من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وإذا السماء كشطت. وإذا السماء كشطت. واو زبر و واو زبر و حمزة زير إي حمزة زير إي و إي زال ألف زال سين زبر زس زال سين زبر زس وإذا وإذا سين زبر سا سين زبر سا وإذا السا وإذا السا ميم ألف مز زبر ما ألف زبر ما وإذا السماء وإذا السماء حمزة پیش او حمزة پیش وإذا السماء وإذا السماء كشطت كشطت كاف پیش کو قاف پیش شين زير شي شين زير شي كشي طا طا زبر طت طا زبر طا كشطت كشطت وإذا السماء كشطت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجحيم سعرت واو زبر و واو زبر و حمزة زير إي حمزة زير و إي وإذا زال لام زبر زل لام زبر زل وإذا وإذا جيم زبر جا جيم زبر حا يا زير حي حيا زير وإذا الجحي وإذا الجحيم ميم بيشمو وإذا الجحيم وإذا الجحيم سعرت سعرت سين عين بيسو من عين بيشو عين زير عي عين زير سعي سعري راتا زبرت راتا زبرت سعرت سعرت وإذا الجحيم وإذا الجحيم سعرت سعرت وإذا الجنة وإذا الجنة أزلفت أزلفت واو زبر و واو زبر و حمزة زير إي حمزة زير و إي وإذا زال لام زبر زل وإذا الجيم نون زبر جن وإذا الجن نون زبرنا وإذا الجنة وإذا الجنة تابشتو وإذا الجنة وإذا الجنة أزلفت أزلفت حمزة زابش أز لام زير لي أزلي فاتا زبر فت أزلفت وإذا الجنة أزلفت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت علمت نفس ما أحضرت عين زبر ع عين زبر عين زبر ع عين زبر لام زير لي لام زير علي علي ميم تا زبر مت ميم تا زبر علمت علمت نون فا زبر نف سين ميم دو پیش سم علمت نفس علمت نفس ما أحضرت ما أحضرت ميم ألف مز زبر ما علم الزبر ما حمزة ها زبر أح حمزة زبر أح ما أح ضاد زبر ظ زاد زبر ضاء راتا زبرت ضاد زبر أحضرت أحضرت علمت نفس ما
أحضرت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس فلا أقسم بالخنس بالخنس فا زبر فا فزبر فا لام ألف مد زبر لا لام الزبر لا فلا فلا همزة قاف پیش اق زقاق پیش أق فلا اق فلا أق سين زير سي سين زير سي فلا أقسي فلا أقسم ميم پیش مو ميم پیش مو فلا أقسم فلا أقسم بالخنس بالخنس بالام زير بال بلام زر خانون پیش خن پیش خن بالخن بالخن نون زبرنا زبرنا بالخن بالخن سين زير سي سين زر سي بالخنس بالخنس فلا أقسم بالخنس فلا أقسم بالخنس الجوار الكنس الجوار كنس الجوار कुन्नस नहीं किताब में देखकर पढ़ो الجوار الكنس الجوار الكنس हमजा लाम जबर अल سلام زبر जीम जबर ज زبر جا अल ज الجا वाव अलिफ जबर वा واو الف زبر وا अल जवा الجوار را लाम जेर रिल رلم زغل अल जवारिल الجوار खानून पेश खुन خان فسق नून जबरना काफ नून पेश कुन قاف فسق नून जबरना زبرنا कुन्ना كنا सीन जेर सी سين زر سي कुन्नसी كنس अल जवारिल कुन्नस الجوار الكنس वल्लैलि इज़ा अस्अस والليل إذا عسعس ताज़ा वल्लैलि इज़ा अस्अस والليل إذا عسعس والصبح إذا تنفس والصبح والصبح إذا تنفس إذا تنفس والصبح والصبح إذا تنفس إذا تنفس إنه إنه لقول لقول رسول كريم رسول كريم رسول كريم رسول كريم إنه لقول رسول كريم إنه لقول رسول كريم ذي قوة ذي قوة قوة قاف ذي قوة ذي قوة عند ذي العرش مكين عند ذي العرش مكين ذي قوة عند ذي العرش مكين ذي قوة ذي قوة عند ذي العرش مكين عند ذي العرش المكين ذي العرش مكين ذي العرش المكين या अल्लाह अर्शिल कहाँ दिख रहा है عرش مكين
वइज़ा समाउ कुशितत وإذا السماء كشطت वइज़ल जहीमु सुइरत وإذا الجحيم سعرت वइज़ल जन्नतु उज़लिफत وإذا الجنة أزلفت अलिमत नफ्सुम मा अहदरत علمت نفس ما أحضرت फला उक़सिमु बिल खुन्नस فلا أقسم بالخنس अल जवारिल कुन्नस। الجوار الكنس रालाम से रिल नहीं दिख रहा है यहाँ पर। अल जवारिल कुन्नस الجوار الكنس वल्लैलि इज़ा असअस والليل إذا عسعس वस्सुब्हि इज़ा तनफ़्फ़स वस्सुब्हि والصبح इज़ा तनफ़्फ़स إذا تنفس इन्नहु إنه लक़ौलु रसूलिन करीम। लक़ौलुन कहाँ है? لقول رسول كريم ज़ी क़ुव्वतिन ذي قوة कुव्वतिन है, काफ है। ذي قوة ज़ी क़ुव्वतिन ذي قوة इंद ज़िल अर्शि मकीन। عند ذي العرش المكين अर्शिल कहाँ रे? दिखाओ अर्शिल कहाँ है? तब से 5 ये 6ठा बार पढ़ा रहे हैं। तुमको लगा आए? तुम पढ़ा रहे